از او حالت خیلی خاطره بد ما داریم در مورد. از اینکه نوبت بچه‌تان به فدایی به عملیه فدایی نرسید آیا خوش بودن یا خفه؟ خودش رو خفه بخیر گریه میکرد. جمهوریت خو ظلماش خو زیاد است، ناروا بمباریاش اول بمباریات بود، منطقه محاصره میشو، مریض خود کشیدن نمیتونی، زخمی رو که از جای بردن نمیتونی، مواد خوراکه نمیرسی. این ساحه‌ای هست که در 20 سال گذشته از طرف نیروی خارجی تحت بمبارد قرار گرفته. مولوی صاحب نسیم امین شهید کردن چاپا بود. ما زمانی که همون شهادت شهید درور داریم از اینجا، که زمانی که ورج داشتیم سر ما به مسیر انداختن. مهماتشان خلاص میشد دیگه، مثلا امکان جنگ نمی بود با زیادی ساحه. اینجا روستای زرغون شهر ولسوالی محمد آقا ولایت لوگر می باشد. دامنه فراخ کوهی که گورستان اعضای سابق امارت اسلامی بوده است. افرادی که در بیش از 20 سال گذشته در بدنهایشان بم بسته و خود را منفجر می کردند. طالبان عملیات‌های فدایی خود را مهمترین عامل یافتن دست بالا علیه حکومت سابق می دانند. جوانان و کودکانی که در همچون موارد در مدارس امارت اسلامی آموزش دیده اند. چشمان پدری که هنوز هم در حسرت حمله فدایی پسرش می تپد. طالبان امارت اسلامی باور دارند که در جنگ با آمریکا پیروز شده اند و این پیروزی را مدیون کسانی هستند که حمله فدایی انجام داده اند. برای جزئیات بیشتر این گزارش ویدیوی ما را تا آخر مشاهده نمایید. این حدره زرغون شهر است. از این شروع هستم تو پیش مدرسه را. اینجا تقریبا زیادتر مجاهدین دفن است. مجاهدین در طول 20 سال انقلاب من اشغال امریکا اینجا شهید شدن، اینجا دفن هستند. زیاد مجاهدین هستند اینجا. تقریبا این روزا شده که 6 نفر 7 نفر مجاهد شهید شده تا 9 نفر. در این قریه 9 نفر مجاهدین در طیاره درون زدن شهید شدن. و این مجاهدین هستند که کلشان تعلیم دیده بودن. حتی انجینرها و محصلین ما داشتیم، معلمی داشتیم. زیاد معلم‌ها بودن که اون شهید شدن. انجینرها بودن. ما اینجا یاد داریم به نام انجینر صاحب، انجینر قاری صبور و انجینر صاحب عبدالبصیر. اینا معلم صاحب فرید، اونا کسایی بودن که اونا خوب استعداد داشتن. اونا شهید شدن در مقابل امریکا، در مقابل از اشغال جنگ کردن، جهاد کردن، شهید شدن. خوب ماشاءالله استعداد داشتن، خوب فهمیده بودن. زیاد تکلیف دادن، قربانی دادن. قاری صاحب زمانی که شهیدا را دفن میکردین با کدام موانع هم مواجه میشدین یا خیر؟ یعنی میگه پیشتر اونجا یک پسته اردو بود و بالاتر اونجا سرکو هانتانا اونجا یک پسته بود، پسته اردو بود، پایین هم پسته بود. این پسته ما میگه شهید دفن نکردیم که مردم هم میگه کلا بیشتر این پسته فراش روش چندین بار هیچ نمی‌آمد که حتی شهید دفن کنیم. دیگه زیاد مشکلات بود، حتی بمبارها بود. اصلا اون دیگه طرف بود، درست نمی‌دید شما. اصلا بیست موبایل بسیار خیلی بود. تقریبا یک ماه محاصره بود، 3 پوستر انداختن و ماها اینجا محاصره میشد. مجاهدین تا 6 روز دفن است. تمام ناو و هیچ چیز نبود. زیاد تکلیف دادیم. از طرف این اشغال. قاری صاحب کدام ساحه است؟ این ساحه است که اینجا تقریبا 16-17 نفر به یک جای مجاهدین کسایی که شهید شده بودن اینجا دفن هستند. خوب مجاهدین. اینا مجاهدین بود که وقت تمامشون محصلین بود. قاری حافظه بودن. اینجا کلشون دفن است. اینجا شهید شدن در چاپای امریکا در بمباردمان در جنگ‌ها اینجا شهید شدن، اینجا دفن هستند.
زیادترش مزای منطقه خود بود. یه تو کسایی بودن کلش انجینر بودن. یه قبر موریس شهید غازی حمدالله ندمت که در سال 1388 اینجا در چاپای امریکایی وحشی به شهادت رسید. واقعیت حالم بود و این مدرسه که طرف میبینید خطیب از این مدرسه بود و این مدرسه زیاد شاگردا داشتن، هم حافظا و هم علما ملا اماما. یعنی دی زیاد دستربندی میشد، سالانه چقدر فارغ میدادن و این کلان یا مسئول این مدرسه بود که در سال 1388 این به شهادت رسید در چاپای امریکا و شهادت از این باعث یک انقلاب در زرغمشهر شد. باعث از این شد که همین مردم منطقه خیستن در مقابل از این اشغال و در مقابل همین امریکا در مقابل نظام فاسد جمهوریت یا خیستن قیام کردن و از این مجاهدین برآمد. زیاد مجاهدین بود که حتی اونها حافظا بودن، اونها محصلین بودن، اونها انجینرها بودن، اونها دکترها بودن، اونها معلمین بودن در میجا. اونها قیام کردند و تا آخرین وقتی که فتح آمد در میجا مجاهدین حاکم بود و نظام شرعی میجا حاکم بود، امود تطبیق میشد. او به برکت اون از این شهدا بود. این ادراک میبینن کل از این شهدا، از این مجاهدین، از این حافظا دفن هستند. این ساحه هست که در 20 سال گذشته از طرف نیروی خارجی تحت بمبارد قرار گرفته. روستای زرغمشهر است. این خانه مثلا کلی بمبارد شده، از بین رفتن، قابل زندگی کردن نیست بینش. و این مسجد هست، یعنی مسجد هم یعنی بسر جنگا و چیزا از بین رفتن. آمریکا چاپا میزد، یعنی تو نه مسجد میزد نه خانه میزد، کلش بمبارد میکرد مثل این هر چیز. نام من نصیر احمد است، باشنده زرغمشهر هستم. زمانی که 20 سال خیلی حالت خراب سر ما تیر میشد، چاپا بود، دمین چاپا بود، چاپو تماده بود. مولوی صاحب نسیم امین شهید کردن، چاپا بود. ما زمانی که همون شهادت شهید دلوار داریم از اینجا، که زمانی که وارد داشتیم سر ما به مسیر انداختن. بدون از اینکه پستان به مسیر انداختن، بعد سر ما فایت 3 نفر زخمی شد، 5 نفر بودیم. 2 ما جور برآمدیم. دیگه باز آمدیم شهید اجازه نموندن که شهید ما بردن. دیگه بعد از این 20 سال که تیر شد، 18 سال تیر شد، خیلی زحمت مرد، خیلی زحمت و تکلیف تیر کرده. حالا الحمدلله خوب است، آرام و رومیست، هیچ مشکل نیست در منطقه. دی دوران 20 سال گذشته حالاتایی که سر خودت گذشته اگر برای ما بیان کنی. سر خود حالتا خود سر ما خیلی بعد حالت تیر شد. هر شب چاپا و هوا و دور نمیتونستیم در کوردور گشته نمیتونستیم. در بازار بریم دولت میگرفت میگفت جاسوس طالب هستی. اینجا میام دم آزاد گشته نمیتونیم، میگفت خطر احساس میکردیم، میگفت ولات اینجا رفته در خمانوی گرد یا در اصول رفته پس آمدی طالبات تو جاسوس نکشده. خیلی بد حالت بود سر مردم، بد حالت بود. خب فرض دخداست که 1 سال 2 سال میشه که خیلی راحت هستیم. شب و روز 24 ساعت میگردیم او ریش ما کلش نمیسه، همین غم و جنجال سفید کرد. فعلا چه احساس دارین که اهمیت است؟ فعلا بخید که اهمیت برقرار است، بخی مشکل نیست اهمیت. او خوشحالم هستیم حال دیگه. برخ هم کار باشه نباشه کم پیسگی است، کاروبار نیست. خب بازم خوب است، مردم زندگیش میشه. دیگه که از اون کاریزایی است که از نمونه از اون کاریزاست که مجاهدین دیگه اینجا اکثریت وقت مثلا از طرف دشمن که چاپای زیاد فشار میومد دیگه دی ساحه شب‌ها و روزها را تا رشکم و رسنت تیر کردن. دیگه که از نمونه از اون کاریزها یا از اون صبح‌ها یا مرکزایی که 20 سال مجاهدین اینجا وقت تیر کردن. نه تنها به وقت انقلاب روز هم به ساحه مجاهدین مثال وقت رزی که هوایی عملیات می بود دیگه یا سران این ساحه وقت تیر میکردن دیگه
یک از نمونه های از موضوعی از زیاد یکی است. از نمونه از اون کاریزهایی است که ما تقریبا 70 کاریز از اینجا کم بیش مهماتشان خلاص میشد دیگه. مثال امکان جنگ نمی بود با زیادی ساحه در مثال جا با جا میتونم تا مثال دشمن سر زیاد اضافتر دیگه. چقدر فاصله دارد این کاریز؟ فاصله این کاریز زیاد است، شاید 1 کیلومتر 2 کیلومتر یا تقریبا باشد یا کم بیش. فهمیدی؟ زیاد است. این کاریزی که چی بری حتی ایت یک وقتا هم شدت که اینجا مثال بمبارد شدت سر این ساحه کارید یک سرچه زیر بمبارد کده. نه هاو تا از این ساحه مجاهدین برسیده. خب بازم مجاهدین مقاومت کرده تا صبح شد و دشمن رفته دیگه پس از این ساحه بیرون شد. خوب یا خام خواب داخل جی تو خدا نال معرفی کن معلومات بتنین بارا. بسم الله ولد خدای نظر. تمی جریان 20 سال گذشته دمیده بودین شما؟ ما بودیم دم یک ایت تکلیفات که ما را ببر. خب ای که چاپا می آمد جنگ میشه کجا می بودین خودتان؟ ما چند سال در کابل تکندیم که خیلی تکلیفات که یک دفعه آمدیم پس رفتیم. تکلیفایی که سر خود تیر شده؟ سر خودم تیر شده. زخمی شدی کدام بار؟ زخمی دیگه نیست زخمی سمه. اسم ما فدا محمد حکیمی هستم از قریه زرانشهر، همین مربوط ششقله پایین هستم. زندان سلامت باشین کاکا. در 20 سال گذشته که در اینجا کدام حالتایی که گذشته که برای ما بیان کنین؟ در 20 سال گذشته خوب برای همه مردم معلوم است که حالات اینجا بسیار وقت امریکایی که اینجا بود سال چیزی که آمدن 2000 آمدن اینجا. در از او حالت خیلی خاطره بد ما داریم در مورد. شهید دادیم در اینجا، خانه ما بیرون شو، کشت زراعت ما کل تباه شد، درختای ما همگی چره و ایدن تا که همگی از بین رفتن. زخمی داده اینمی قریه خود ما اینه برای از این مردم شاهد هستند که معلوم است. اینمی قریه خود ما اوانای اینمی لگید یک برادر زاده ما شهید شد اینمی قریه ما. اینمی وقتی چیزت میگم امریکایارت میگم پوسته اربکیا 7 یا 10 دانه پوسته در کرسی افتاده بود. مجاهدین خطای اولشان همی ساحه بودن. در کرسی در مردم کلی که هجرت کردن از اینجا بر آمدن کلشان بیچاره هواره شدن، کسی کابل و کسی گیمنکه و کسی در اخیر خو مقصد از منطقه هواره شدن. مردم بسیار تکلیف همی اربکیایی که دی منطقه بود اربکیا بسیار تکلیف و زجر و چه داد. حتی در دکان مولا مردم جمع شده بود و همی اربکیا با می دیستی و چیز اندا با می کرشنکوف ضربه کرد 6 نفر شهید کرد. بنا مردم ملکی را دیگه حالات دیگه 20 سال بسیار دیگه منطقه ما خیلی خراب بود. بچه کاکای ما انجینر وحیدالله بود، چیز بود شیر محمد حکیمی بود. روی آری ختم رکاد این باغ بالاتر است از این خانه محکم بالاتر است. همه چاپا آمد روی آری قصرشون جنگیدن. خیلی دیر جنگید خواسته امریکا نکشید سرشون. آخر همی یک رقم تیارای 4 ماشینه بود. اونمو رو بالا کرد شو بود. شو که بود رو بالا کرد امریکا رو ما خودم آدم این خانه خوب بودم. پای برق ما هست. تو باور کو که بر خاطری و از ترس و وحشت نمی پا تکر میکنن نمی تو فرار میکنن بیسم. تیارا با زدم اونجا 3 نفر جای با جای اونجا شهید کرد. جای با جای شهیدش که از او تیارا کس خطام نمیخوره و یک رقم نارنجک میزنه. هر پیر از او 75 مرمی از او یک قسم گرنت رقم است. کسی که صبح ما صبح وقت رفتیم و باغ سعی کردیم که باغ می تو قدم به قدم مرمی خورده بود. یعنی هر کدام از یاد ما هر جای باغ که بود بیچاره که اونجا مانده بود قصرای خانه تو مانده بود شهید شده بودن. فعلا که تا امارات اسلامی 2 سال ان شاءالله که آمدد و موفق شدن و کامیاب شدن و برنده شدن. خیلی صلح و آرامی و یعنی سابق ما شو خوب نداشتیم از استعاره. یعنی شو روز این تیاره بالی سر ما بود شو روز. یعنی 3 دفعه چاپت تنها می خونه خودم آمد که مرم کشیده بیادرام تا چیز قلب بیادرام تا بگرام رسوندند و بچهای ما را خوب باز ما را اعلام کردن دیگه. حالا فعلا خدا را 1000 بار شکر میکنیم. 1000 بار شکر که امن است، قراری است. این قیمتی و قطعیش و به دست الله است. 1000 بار شکر میکنیم. 1000 بار شکر میکنیم
که آرام هستیم. شب و روز اینا رو ما اگه شب یا روز که بگردیم کسی بر ما هیچ چیز نمیگه. منطقه این سال امن است، هیچ کدام گپ نیست. بسم الله الرحمن الرحیم. دوستان مسلمانان چې راغلي هستي د قاري صاحب برقب ته شهادت دغه ته د هغه خو د ټولو دنیا ته معلومات دی چې هغه څومره دی کې کړو تیر کړی دی، حتی تر دې پورې چې شپه دا ټول منطقه د افغانانو محاصره کړې وه او داسې پاس باندې سپور شو، په دې غره باندې خوا وغړېد. الله جل جلاله په خپل فضل کرم سره ساتلی دی. چې کله وخت پوره شو نو بیا په دې علاقې ته تلو چې په تیاره کې ډرون تیارې وویشتو سره د څلورو ملګرو. نو د شهادت جام چې کله نوش کړو نو هغه وخت زه بیا دا معامله ټوله او دا د قاري صاحب محترم مدرسه ده، د هغه د ارمانو ډرون تیارې به ګرځېدلې په دې علاقې کې او هغه به دا بیمونه دا ډکوله مزدورانو سره به لګیا وو او بیا دا مدرسه د هغه ارمان پاتې شو او دا مسجد د هغه ارمان پاتې شو. دا مدرسه چې ده دا کم څلور 15 کوټې چې جوړې دي دا مولوي صاحب حکیمي جوړې کړي دي. د هغه د شهادت نه بعد استاد غوث ته ویل چې دا مدرسه زه جوړوم. هغه لاندې د رغلې په جومات کې مدرسه وه، هغې دلته راوستې انتقال کړه. حکیمي صاحب ډېر محنت دلته کړی دی لیکن دا خلکو سره څه سهاره نه ده کړې، خو الله پاک د موږ تاسو ټول افغانستان خلک په اتفاق باندې کړي چې اتفاق یو کومه عظیمه ګټه ده هغه افغانستان خلکو کې نشته او خدای پاک دا بدبختي له موږ خلاص کړي. امارت کې هم داسې الحمدلله ښه علما داسې بزرګان شته چې حد په باندې تمام دی. خدای پاک د زمونږ امارت دا چې کوم به موږ باندې الله پاک دا نعمت راغلی دی او خدای پاک نعمت ته پورې قایم او دایم وساتي. زما خپله نوم قاري نصیف الله دی، هم ملا یم هم قاري یم هم حافظ یم او زه د لغمان شریف یم. دلته زما تقریبا د خدمت 2 میاشتې کېږي چې راغلی یم. بسم الله الرحمن الرحیم. رفیق الناس یکی از مجاهدین ولایت لوگر ولسوالی محمد آقا قریه زنوشهر. در قریه زنوشهر ما حدود 300 الی 400 شهدا از مجاهدین داریم و حدود 50-60 نفر جای ما شهید شده، خانه های ما بمبار شده، حیوانات ما، کرده های ما، کاریزهای ما اینا کلش از بین رفته و چاپه های زیاد خانه ها را ویران کرده، بمباری ها زیاد شده. دیگه حدود 20 سال یا 21 سال جنگ، 15 سال جنگ که در زنوشهر بود، همه چیز ما مکتب، کاریزهای ما، خانه‌های ما، کلش ویران شده و از مجاهدین امارت اسلامی ما خواهیم که توجه زیاد به منطقه زنوشهر ولسوالی محمد آقا توجه خاص زیاد داشته باشند. حالتایی که خودتان در دوران 20 سال گذشته تجربه کردین اگه برای ما بیان کنید. من خودم شخصا یک بار چاپه سرم آمده 38-37 روزه زندان تیر کردیم و زیاد جنگار دیدیم. چاپه سرم آمده، خانه ما بمبار شده، باغای ما را انفجار داده، حتی خیلی مشکلات زیاد دیدیم. در خانه ما آبان خورده، مشکلات های زیاد هم سر خورده. وضعیتی که در زندان سپری میکردیم سخت وضعیت بود. خاطرات خوش نیست از زندان. خب یک خاطرات خوش اگر باشد خراب باشد برای ما بیان کنید. خوشیش کنیم این اون روزی که از زندان رها شدیم. مشکلات زیاد بود زندان، خود از نامش پیداست که زندان. آیا حالت کوپ و زجر و ستم هم در زندان تیر کردیم؟ بله. بیان کنیم از کجا شروع شد و کجا ختم شد؟ چطور آمد شما را گرفت؟ از کجا گرفت؟ چه قسم گرفت؟ ما خود گرفتاری از خانه کردن، شهر داخل خانه شدن و از خانه ما کشیدن، در موتر ما بردن، دیدشت ما کشیدن، تونگا بودیم، دراز زیاد بود، تایرها زیاد میگشت، لکتای سفری یک جای بود، اینجا ما یک مورد لطکوب قرار داد، باز در تکمهای ما برد. دیگه مشکلات خیلی زیاد بود، نان نبود، شکنجه زیادتر بود، دوستای ما همراه ما بود، 4 نفر بالا بودیم که ما را برده بودن. باز 38 یا 37 روز ما در زندان تیر کردیم. دمی جریان چند سال گذشته آیا از اعضای فامیلتان، اقارب و دوستان، سنگرای کسم شهید شده؟ بله. یکی از کاکاهای ما دهقان بود، در باغ شهید شد، کشت کار میکرد.
اونو شهید شده پای خود مدینه. جمهوریت خو ظلماش خو زیاد است، ناروا بمباریاش اول بمباریات بود، منطقه محاصره میشو، مریض خود کشیده نمیتونی، زخمی رو که از جای برده نمیتونی، مواد خوراکه نمیرسی، میگه مشکلات خیلی زیاد بود. اسم آقا بزدین است، برادرم شکردین هم دارم، بلد شکردین از قریه دین نوستیم. شهید خوب یادارم یک شهید شده بود، برادر از بچه است، تقریبا 10 سال شد. آدم در خدام دوم بچه هم شهید شده، من 6 سال میشه، به سال 97 شهید شده بود. در ماه رمضان در شهر چاپه زده بودش، شهیدش کرده بود. پشت از او باز رفتیم، نزدیک خودم ما رو هم زده بود. ما پیشتر 2 موتر زده بود، یکی از شورانسیا بود، یکی از برگ آمده بود، هر 2 موتر شهید کرد. بعد از او 5 ماه بعدش با بیادر از بچه دیگه لشکری خیلی شد، درون زده بود همون رای یک اندیوالش. مکتب ایلا که من درس خواندن نمیتونم، هم نه در مدرسه هم بودم، مکتب من در هر دوش خواندن نمیتونم. خب برای این مکتب بخوان تا صنف 12 دیگه باز چی کردی؟ میگه نه مکتب خواندن نمیتونم، من اعصاب من خراب است. مدرسه نخوان، مدرسه نخوان و مدرسه ها نمیخوان دیگه، مثلا چه وقت جهاد سرش زده بود، داخل درس مشغله کرد صف جهاد. 3 سال جهاد کرد. بعد از 3 سال یه بیچاره در زرمشهر چاپه آمده بود، تیاره کلان کردنی چاپ ماشینه اونو زده و شهیدش کرد بیچاره. حالت خود دیگه یک مرغ آدم زدن شم هم غمگین میشه و چرا اولادم است دیگر باشه هم با دیگر رفته میشه. با آمدن امارات اسلامی با وجود که اعضای فامیلتان مدرسه دادین، کدام توجه دیگه براتون شده نشده تا به حال؟ حالا ما ولی شدیده باشه توجه چیزی میگه ما برای خدا شده باشه. کدام کمک چیز بر شما شده؟ نه ندهیم چیزا نام میگیرن دست میگیرن خاطر شهیدان نمره میدیم کمک میکنیم چیزا، حالا که ما چیزی باشیم. یعنی که اعضای فامیلتان عزیز دادین، برادر و پسر تردیشه؟ برادر زاده من 3 نفر. 3 نفره؟ هیچ توجه تا حال براتون نشده؟ ما تا حال چیزی نداریم. و خودتون تقاضای چیزی ندارین از دولت، از امارات اسلامی؟ داریم، چرا تقاضا؟ خب انسان تقاضا داشته باشه دیگه. تقاضا انسان میگه خداوند تعالی پوره کنه. پیامتون چی است برای رهبری امارات اسلامی؟ پیام دیگه این نیست که باید توجه شه که طرف ملت باشه، طرف دولت باشه. غم که در خانه که غم دیده است باید غمشان بخورد، به کمکشان رسیدگی کنند. در مکتب بود امتحاناش نزدیک بود که بیادرش پیش شهید شده بود. همون نام بیادر خود سر خود مانده به نام اسبلاس دیگه. امازنی کالا مال خود گرفته بود، رفته بود صبحکی مسجد از مکه پیشتر رفته بود، مسجد شده بود. من رفتم سرگم دروازه باز بود، مسجد میریم کشیش نه. حالا نماز خواندم در جماعت پس ماندم، قرآن شریف میخواندم. یک مدرک دارم بودم میبردم کابل سواری میبردم مثلا برادر فامیل کار میکرد دیگه. پس که آمدم شام شد، بچه را گفتم دیوار را گفتم چی شد اسمت الله را؟ میگه او نیست. کجاست که نیست؟ میگم ماشین. خواهد دیگه نان مرا خوردم به یک جگرخونی. شب شد صبح شد باز ایلا بولم نگردیم پرسان کردیم. باز یک از جوانای بود 2 روز بعد ایلا ما را اول تا کورا پاکستان. پاکستان ما 5-6 ماه تیر کرد، باز آمد کرد پاریس بود، پاریس برهان. دیگه چند وقت دیگر تیر که باز او رفت کرد افغانیس رفته بود. چیز در پاکستان در استشهادی ها رفته بود. تقریبا 2 سال دوی بود درس خواندن میرفت. دیگه بعد از یک دفعه 1 سال تیر که پس آمده خانه. پس آمده خانه دیگه سلام علیکم جو پرسانی که بچه کجاست میگم این حالا من در پاکستان هستم. در پاکستان چی میگین تو؟ اگه جهاد خواست ده اینجاست. تو دو چی میگین؟ میگه دو درس میخوام. دیگه من از شادیش خبر نبود که انتقالی میکنه چی میکنه. بعد از اون باز خیلی وقت بعد من خبر شدم که دو این درس‌های استشهادی رو خواندم.
و بالاخره گفت که نوبتم نرسید. یک نفر گفت ما که پیشتر مونده بود اونم رفت. گفتم بچم که سلامت مونده بود یا شهید شده بالا کنده بفرم. شهید شده بود؟ میگه شهید شده بیچاره نوبت این نرسید. دیگه بعدش دیگه می چی بود تحولات و کمال دیگه در افغانستان. از اینکه نوبت بچه‌تان به فدایی به عملیه فدایی نرسید آیا خوش بودن یا خفه؟ خودش چرا خفه بخیر گریه میکرد. برشان نوبت نرسیده. و خودتان با چی احساس داشتین در این قسمت؟ این قسمت خود دیگه اولاد سوال خود جگر خود گوشه یادم میبشد خانه خالی خوشحال بودیم خانه خالی بود. بخیر سلامت باشین گفتم. اسم فرهاد است، ولد حاجی گل آقا هستم. پدرم که بود دولتش زد، شهید شد. زدش ما خیلی زیاد پریشان بودیم، 2-3 روز بس ما معلوم نبود جنازه‌اش. خبر بودیم که شهید شده، خب جنازه‌اش پیدا نمیتونستیم. آوردیمش خیلی به سختی‌اش پیدا کردیم. من خودم خیلی زیاد بودم 10 سال میشد. خب پدر دیگه الان زیاد خفه میشد. بعدش 4 سال میشد که بیارم دلش خیلی درونش زد. تره تا چقدر وقت زخمی بود، در کلینیک بود، بعد از اون شهید شد. دیگه اما جنازه‌اش آوردیم از کلینیک. بسم الله الرحمن الرحیم. اسم عبدالمحمد فرزند دکتر رفت محمد باشنده مدید. اعضای فامیلتان کسی را از دادین در چند سال گذشته؟ بله 2 تا برادر شهید شد. در برابر معلومات و امر مجاهدین انجام شدن. یک شاخ مولوی بود که لما اول رفتن در صف امارت چون آدم بود میفهمی خودشون معلومات داشت دیگه ضرورت بود رفتن بالاخره دیگه حالا اگه ما تمام جزئیات بگیم که سر ما چی ظلم ناروایی شده خیلی بس توانه کده بس از منافقت بده چیزی که بس بوده ده اون وقت اولی که در قریه دهنو دلگاه جور کرده این برادر ما بود بعدش او شهید شد برادر دوی این بچه اکش است او برادر ما معلم بود معلم تورا او یک شب بازم میزه کت مجاهدین رفته بود در جای در کمین گیرم در کمین گیرم و ساعت 9 بجه و کت مرمی در پایش دارم ساعت 9 بجه زخمی بود بعد از 9 بجه تا ساعت 2 بجه یه کت قنداق و کت بوکس و لغت زده رفته در مو حالت زخمی گریش همی قطعه 01 بعد از 2 بجه یا 2 بجه با دیده به شهادت رسیده در حالت زخمی گریش گیر گرم 2-3 سال خوب از ساعت 9 شب شاید کن تا ساعت 2 شب در پایش مرمی خوردم و زخمی بود در حالت زخمی گری رفت کن کرد بعد از 2 با دیده به شهادت رسیده امو اندیوالش بر ما ساره کرد دیگه ظلم ناروا حضرت اندازه زیاد شده دیگه خیلی وقت کار کرد که ما تمام شه براتون خیلی زیاد است یک شب سر ما چپ انداخت هم یک صحنه‌اش براتون میگم که یک شب که سر ما چپ انداخت سر مولوی صاحب است و مولوی صاحب گیرشان نامد مولوی صاحب دیگه تمام برادرها رو ما رو بردن 3 تا 4 تا برادر برد یک بچه مرا برد بچه مریش براتش نماده بود خام بچه بود 2 شب جای تیر نکرده ایره بردن 2.5 سال در بگرام بندی بود دیگه مولوی صاحب گیر نما غیر مولوی صاحب دیگه برادر کل ما رو برد پاتخه و یک چند را بندی کرد خب روز دویمش که ما در زندان بودیم خود حالت در خانه خیلی خراب بود تمام مردم ما را از خانه برد مولوی صاحبم تیارا در سر مگشت وضعیت خیلی خراب از زیرم در جای پشتش تعقیب بودن دیگه مولوی صاحب از خانه برآمدن نمیتونست در خانه ما دیگه بخار کفی اما سیاست اون ور خطا بوده هرچی بودن مرد در خانه ما بخینم کل ما رو برده بود
و در خانه ما دیگه بخار کفیده بود. همین مسلمانایی که امروز در مسجد 5 وقت میان نماز میخوانه، اونجا به کفار راپورت داده بود که مولوی احمد من نجور مکه، من در خانهشون کفی یکم شرک ما زخمی شده بود. یک کس در خانه من نبود که همشهری مرتا کلینیک ببره. از اینجا راپور داده بودن که در خانه اجا مولوی احمد من جور مکه من کفی. باز امیر امنیت ملی در موتر اینو آماده بود، یعنی میشه دمی دور بر خانه ما کل ما در زندان خدا انداخته بود. اما حاصل واقعیت هم قسم میکنم براتون، وقت خداوند که طرفدار کس باشد هیچ کس واسش نمیکشه. مولوی صاحب دم خانه ما بود، دو تا اندیوالا که تشته بود، دو کسای ملکی بود که خبر گرفتن نمورده بود. مولوی صاحب خداوند پاک فقط میگم به دیولی ملائکش پران برم اگه نه تیارم در سر میگشت، 4 طرف خانه مرم گرفت. خب دو تا اندیوالش همو میمانایی که آمده باره گیر کرد. همین مسلمانایی که حالا شما گفتیم که ظلم، خو یک سنش برات میگم که همین قطعه امنیت بیار خبیثایش که بود در خانه ما آمده بود. اما در خانه ما گفته بود که نی پیاله مولوی احمد که اینجا اشته بود چای میخورد، چی شده شمی ساتی گشتن. بعد این فامیل ما کلگیش گفته بود منکر شده بود دیگه نیست مولوی احمد در خانه نیم باشه. خلاصه تمام چیزاش خب به هر صورت سر ما خیلی درد رنگ شده، خواستیاتش دیگه داستانش خیلی کشه. اینی یک سنه بقدر شبرتان میگم، اگر ایست که وقت داریم که ما اثر تا آخر بگیم باز وقت درست. شما میرین دمی اولوسوالی برین امو بخش امارت که از مولوی سبیار محمد ثاقب تا سطح افغانستان شاید در زیادتر جا مولوی سبیار محمد ثاقب کس مشناخت که یک پایه از امارت در لوگر بود. یک وقت عکساش امریکایا از 3 نفر در کل لوگر منداخت. قاری صاحب سبقت بود، قاری صاحب اشرف بود، مولوی سبیار محمد ثاقب بود. اما از روز که امارت آماده باز ما راضی به این هستیم که نظام اسلامی آماده به خاطر می هدف ما درد و رنج کشیدیم، به می خاطر کشیدیم بازم میکشیم بازم قربانی میدیم. از ما رو چوفرشی ما رو درد دادن، موتر خاور من $13,000 موتر ما بردن، همین خائنای هر کس که بوده دیگه. خب اون مردکه از پیش ما گم است موتر من میارم در زیر حکومت امارت مگرده، ولی من امکانات ندارم که ما پشت موتر خوب بگردم. چوفرشی در وقت جان داشتم، من وقت نفر امنیت چوفرشی ما درد دادن که تمام سر مال ما کردن. آیا من حیث یک کسی که اعضای فامیلتان از دست دادین شهید شده، امارات اسلامی کدام مساعدت عملتان کردن؟ هیچ چیز اونم یک دفتر در اولوسوالی است، بخش کمک ها سابق بلال بود، نمیفهم کیست. شما برین در اونجا سعی کنین که نام یتیمای ما لیست است. اگر نام یتیمای ما بوی به ما برخورد است، یگانه که جدا کسی کمک میکنه او جدا ساعتش فردی اگر کس کمک میکنه دیگه، والا که کمک خاص کرد ما حتی یک کسی تا نمادتون که یتیمای ما را یک پرسان کنه. او مولوی سبیار محمد که در سطح لوگر گفتم 3 نفر یاد میکنه همی کفار، ولی امروز یتیماش کسی یاد نمیکنه، اما واقعیتش. خب باز ما گله نداریم، خیر است. خداوند پاک ما را توفیق بده، شاید داینده شاید یک چیز خیر است. حق زمطار که وقت هر که 4 روز دیگه هم که امارت متحد میکنه مشکل نیست. در قریه و منطقه اصل مشکل در امارت نیست، مشکل در قریه و منطقه ماست. ما گناه ما چی بود؟ گناه ما می بود که ما مجاهد خاندان مجاهد بودیم. اما امروز کسایی در منطقه سر قدرت است که اونا طرفدار مجاهد نیستن. چون امارات ما اولوسوالی و ولایت معلومات نه وا چی خبر داره از ما که مولوی سبیار محمد کی بیا من توراب کی بود. خب اصل معلومات مردم قریه ماست. شما می تمام نماینده مولوی سبیار محمد یا من توراب یتیم شما کمک گرفته دیگه. ما خیری را از امارات ما گله نمیکنیم، این گله از قریه و منطقه خود ما میکنیم که یک بوجیار دی چیزا کمک کرده اونو جدا دیگه خط شو یگانه کی کدن تکن خودم عمومی که در اولوسوالی که دفتر امارت است امو بلال سابق بود ما نمیفهم کیست، در اونجا نام یتیمای من نیست، نه کس نامش گرفت. السلام علیکم، نسل احمد هستم از ولایت لوگر اولوسوالی محمد آقا قریه دینو. از ما برادرم بود مکتب میرفتن، بعد از مکتب کم بودن یا در کوچه روان بودن طرف خانه
که یک انچه آمد از سر تانک انچه فایر کرد، مزایل یک فایر کرد، یک کور خورد. بعد از 9 نفر بودن بخاطر چرا جمع کردن اونا رفته بودن در کورت. بعد از کورت که دوباره یا دوره خوردن یا در کشور اون بود که جنگ بین دولت طالب بود از واقجان که بود انچه فایر شد، مزایل فایر شد. یا 9 نفر بودن 3 زخمی شد و 3 شهید شد، 6 نفر دیگه زخمی شد. باز یکی برادر ما بود، یکی دیگه سرخو بود، یک تا دیگه یک خرد بچگک بود، اون هم سه ما بود. او یا که جنگ کردن دونجا جنگ بود، بعد از نیرو بردندش انچه پلقانداریش بردن اینا را. بس قماندانان مصاب اوانا مزدن از پساد خانه هیچ شب ورود نداشت. چه قربکی آزارتان دادن؟ خودت کدام تجربه نداری که مردم سر خودت یک ظلم کرده باشد؟ کدام قفاق زده باشید؟ قربکی ها زده ما را خود بخیر زدن نتونست قربکی یک جا مارگیر نتونست. یک بچه من نخدر باید نفر تجسیف خواهیم شیخدم داده بخطال ایگی جان. کسی بیادر در چیز شهید شده؟ کسی اگر رفیقا دوستات خوشهید نشده؟ شهید داده. در دیگهش کسی نتونست برادرم. السلام علیکم. دل رحمان ما دی مگر ولایت دی رحمان کلام. خپل کورنۍ کې سه مخکې د جهاد خپل جهاد شروع کړو. ډیر وړاندې مو جهاد شروع کړو. مشکلات زخت مشکلات لکه چاپی او بمبار سن علی خان کرا کې دی غوی له وجه نم کډر له محمد اغه ته ومنګ عمل ټول لکه بمبار او د بمبارو کې موږ کنه صفر یک ټی وسه کله عملیات کول بمبار وکړو. نو په بمبار کې د سیملګری ما سره وسوار لاس ملګری ما سره شهیدان شوی دي. نو خصوصا د دې په څنګه کې یو ورده په خنداره تر تلل ما کور تر روانو سي د مارک ته په نوم باندې غي ټیم کې تازه خطر وتلی و. هغه په موږ باندې کمینو سي څنګه د موږ موټرسایکلونو ور واخیستل او بل د موږ هم د سی ورور مصر ورور هم د سي بندیسو ذکر بګرام تر کړي ډېر د سکنجې لاندې سي وسم لږ زره عصبي مشکلات پیدا شوي دي سي لږ په اساس کنه. نو بل ورور هم یو وړاندې ورور هم د اخر وختو کې یعنی 3 کاله مخکې له دې نس د امارت اسلامي راغی. د دې مخکې زخمی سو درونو است لاس مکمل وسوځیدل او په دې څنګه کې د موږ تر کور چې درې د تر زمن مې شهیدان شوي دي. لکه یو په جنگ کې ولګېد شهید شو اربکیانو سره جنګ و. ډېر ناکامه جنګ شو. کور نه پرېښود، کور به بمبار کړ، جماعت به بمبار کړ. همداسې مشکلات زیات زیات مشکلات وو. لکه بل د تروزی مو په پټۍ کې کار کوو. همداسې دغه خوانی اربکیانو ویوسته، په دې سر باندې ویسته و. ډېر قوي وحشت یې کړی و. په دې سر یې ویسته و، شهید یې کړ. نو له هغې نه وروسته مې یو بل د تره زوی و چې په جلال آباد کې د خطې ته تللی و، د عیشو سره جنګېده. بېرته راته لارې کې همدې یاغام بګرام کې بندي و. 2 کاله 2.5 کاله مې تره زوی بندي و. سکنجې لاندې زخته زیات سکنجې کې وخت زخته زیات سکنجې لیدلې ده. او وایم خصوصا خپله دغسې ما زیات لیدلي چې اربکیان د خلکو په کورو باندې ګور تللی، د چا به دروازې ماتولې. خصوصا د موږ خپل کور چې رابغلله کور ته دروازې ته موږ خو به په سنګر کې ولو. کور ته به راغله دروازه به یې ماته کړله، د کور پردې به یې وشکولې، د بکسونه او د شیان به تیت په تره کړله. خالص په دې باندې چې دا زوی د چېرته ده، یعنې ازار و اذیت زخته زیات و. زخته زیات په عذاب هم ولدی نه. بسم الله الرحمن الرحیم. قاری زیدی حماد ذاکر د محمد اغه ولسوالۍ امنیه قمندان. الحمدلله د تېرو 8 میاشتو را په دې خوا زه د محمد اغه ولسوالۍ د امنیه قمندان په صفت دلته وظیفه سرته رسوم او مسؤلیت کوم. نو په ټوله کې د امارت اسلامي امارت په راتګ سره د محمد اغه ولسوالۍ په ټولو ساحاتو کې الحمدلله امنیت تامین ده، د خلکو مشکلات حل دي. کوم موضوعات چې دلته د امنیت قمندانۍ پورې مربوط دي چې هغه جنایي جرمونه دي یا د خلکو دعوې دي او موږ ته راجع کېږي، الحمدلله په صحیح طریقه سره زموږ د منصوبینو لخوا نه هغه حل شوي دي او د خلکو مشکلات حل کېږي. او په ټوله کې په محمد اغه ولسوالۍ کې امنیت تامین ده، خلک راضي دي او زموږ امنیتي ځواکونه، زموږ استخباراتي او کشفي ځواکونه کوشش کوي چې
هغه کسان چې په دغه ولسوالۍ کې یا په ټوله کې په لوګر کې زموږ د نظام یا زموږ د ولس ته مشکلات جوړوي د هغو مخه ونیسي او هغوی په وخت سره کشف کړي او عدلي او جنایي او قضایي ارګانونو ته یې وسپاري. الحمدلله امنیت تامین ده او امنیتي ځواکونه همیشه د خلکو په خدمت کې. نو په دغه 8 میاشتو کې زه دلته راغلی یم او وظیفه سرته رسوم. لکه مخکې ما درته ویلي چې په دې ولسوالۍ کې د خلکو مشکلات چې په موږ پورې مربوط دي، چې هغه د خلکو دعوې دي، هغه په صحیح طریقه سره او په خپل وخت سره هغه ته رسیدګي شوې ده او د خلکو مشکلات حل شوي. او په دې ولسوالۍ کې چې کومې پیښې جنایي پیښې کېږي، الحمدلله زموږ امنیتي ځواکونه او زموږ منصوبین په وخت سره رسیدګي کوي. او مخکې له دې چې یو پیښه وشي د هغو زموږ کشفي ارګانونه موجود دي، هغوی د هغې کشفیات کوي او له هغې نه مخکې چې یو پیښه وشي هغې ته رسیدګي کوي. الحمدلله ټول امنیتي او کشفي ارګانونه فعاله دي او د خلکو په خدمت. نو زه خو د دغه تېر 20 کلن انقلاب یو عیني شاهد یم او ما خپله په دې تېر انقلاب کې تقریبا د 15 کلو 14 کلو په جریان کې عملي جهاد او مبارزه کړې ده. او په لوګر کې بالخصوص په محمد اغې ولسوالۍ کې د تېرې ادارې لخوا یا د امریکایانو لخوا نه ډېر وحشتونه شوي دي او دلته ډېر خلک شهیدان شوي دي. ټول ولس په دې شاهد ده. په دې ولسوالۍ کې په زرګونه خلک شهیدان شوي، زموږ مجاهدین شهیدان شوي، عوام د دې ولسوالۍ عوام خلک شهیدان شوي دي، کورونو باندې چاپې وهل شوي، په سلګونو چاپې چې د شپې چاپې به په ډېر وحشت سره د امریکایانو لخوا او د هغوی د روزل شوو غلامانو لخوا به دلته د خلکو د عامو خلکو او د مجاهدینو په کورو به چاپې ویل کېدې، کورونه به بمبارېدل. داسې وخت راغلی ده چې په یو کلي کې 7 شپې 8 شپې هغه کلی به محاصره و او خلک به نه کار ته پرېښودل کېدل، نه به هغوی دې ته پرېښودل کېدل چې خپل مریضان ته کلینیکو یا د شفاخانو ورسوي، یا کوم زخمیان به چې په هغو جریان کې د چاپې یا د محاصرې په جریان کې به زخمیان کېدل، حتی هغو ته به هم اجازه نه ورکوله چې هغوی ووځي یا خپل زخمیان تر کلینیکه ورسوي. نو دلته داسې وحشتونه، داسې زړه بوږنونکي واقعات پېښ شوي دي په دې ولسوالۍ کې، په ټول لوګر کې، په ټول افغانستان کې، بالخصوص د محمد اغې ولسوالۍ په دې څو بعضې کلیو کې داسې وحشتونه شوي چې موږ یعنې انسانیت له هغې نه شرمېږي. داسې پېښې شوي دي چې موږ د یادولو توان نه لرو. زموږ ولس په دې ټول شاهد ده. په دې باره کې به دومره ووایم چې زموږ مشران مسؤلین دې ته متوجه دي او وخت په وخت کوشش کوي چې د خپلو شهیدانو کورنیو او د یتیمانو سرپرستي وکړي. نو په دې کې زموږ د یتیمانو د ریاست چې د شهداو معلومي ریاست د هغوی دلته ټول د شهیدانو ثبت کړي دي. حتی د تېرې ادارې چې کوم کسان په تېره اداره کې هغوی خپل ژوند له لاسه ورکړی ده، مړه شوي دي، ختم شوي دي، د هغو کورنیو ته هم زموږ مسؤلینو زمینه برابره کړې، د هغو د یتیمانو سرپرستي کوي او هغه یې په خپل ریاست کې د شهداو معلومي ریاست کې ثبت کړي دي، هغوی ته تنخواه ورکول کېږي. نو طبعا مشکلات به وي په هغه اندازه چې ولس له موږ نه تمه لري یا زموږ د شهیدانو کورنۍ له موږ نه تمه لري، په هغه اندازه به نه وي شوي. خو څومره چې زموږ د امارت او زموږ د مسؤلینو وسه یې توان یې هغه خپل توان یې او خپل مسؤلیت انشاءالله په صحیح توګه ادا کړی، کوشش کوي چې د خپلو شهیدانو کورنیو ته، د یتیمانو ته د هغوی سرپرستي په ښه توګه ادا کړي او هغوی ته په وخت سره هغه د هغوی مشکلات حل کړي او د هغوی مشکلات ته رسیدګي وکړي. نو په دې کې یوازې دا نه چې د موږ د امارت ته منسوب مجاهدین چې شهیدان شوي دي هغوی یتیمان، بلکې د تېرې ادارې چې دلته څوک ماته وژل شوي دي د هغو یتیمانو ته هم امارت رسیدګي کوي او د هغو یتیمان یې ثبت کړي دي، هغوی ته وخت په وخت پیسې ورکول کېږي، هغوی ته د میاشتنۍ تنخواه حواله ده هغوی ته ورکول کېږي.